አለይኩም ሀዙር ቲቦል አለ። አሰላሙ አለይኩም ሀዙር ሜራና ማህመድ ነኝ። አመረ አቡ ከናም ነኝ መህመድ ወባረም ጀማዓት ሰሁን ሀዙር ሜራ ስዋል ሄ ሁዳ ተዓላ ኮ ቀርዘ ሐስና ዲን ሰ ኪያ ማራድ ሄ አላህ ተዓላ ኮ ቀርዘ ሐስና ሰ ደነ ሰ ማራድ ይ ሄ ኪ ሁዳ ኪ ራህ ሜ ኸርች ክሮ ወ አላህ ኪ ዘመ ቀርዝ ሆ ጃታ ሄ غریبوں کو دو، زکوٰۃ دو، چندہ دو، یہ سب قرض حسنہ ہے خدا کے لیے، اللہ اس کو بہت بڑھا چڑھا کر پھر ادا کرے گا۔ اور کہتے یہ ہیں کہ دا دنیا ستر آخرہ، کہ دنیا میں دس گنا دے گا اور آخرت میں ستر گنا، ٹھیک ہے؟